گوادر سول سوسائٹی نے میر شاہگ امام بزنجو کے تعاون سے گوادر کے مستحق بچوں بشمول یتیم اور جن کے والدین بے روزگار یا نشے کی لت میں مبتلا ہیں اور عید کی خوشیوں سے محروم ہیں، ان میں نئے کپڑے تیار کر کے تقسیم کیے ہیں۔ چیئرمین محمد جان، حاجی محمد عارف اور شہداد بلوچ نے ان ضرورت مند بچوں میں عید کے تحائف تقسیم کیے اور میر شاہگ امام بزنجو کے حسن و سلوک اور فلاحی کاموں کو سراہتے ہوئے امید ظاہر کی ہے کہ میر صاحب بھی ان بچوں کی تعلیم و پرورش میں اپنا کردار ادا کریں گے۔ ہمارے شہر کے دوسرے امیر لوگ بھی آگے آئیں گے۔ یہ گوادر سول سوسائٹی کے زیر اہتمام یہ تقریب سوشل ویلفیئر کے آفس میں منعقد کی گئی، جہاں انہوں نے گوادر کے پسماندہ بچوں بشمول یتیموں اور معذور افراد اور مستحق خاندانوں کے بچوں میں نئے کپڑے تقسیم کیے۔ تقریب میں انہوں نے میر شاہگ امام بزنجو کو خراج تحسین پیش کرتے ہوئے خطاب بھی کیا۔ منتظمین نے اس مقصد میں ان کے تعاون کی تعریف کی۔ انہوں نے اس امید کا بھی اظہار کیا کہ وہ شہر کے دیگر صاحب ثروت افراد ان بچوں کی تعلیم اور بہبود کے لیے تعاون جاری رکھیں گے۔ ما وتی پروگرام ءَ نشی بندات کنیں۔ واجہ شاہ شہباز ما منتوار ایں کہ واجہ گونا گوادر سول سوسائٹی ءَ ریکویسٹ کتا کہ ادا معذور استاں، گونڈو استاں، آنی مارا اے عید ءَ گد دئیگی آں۔ گڑا واجہ ءَ اسے ہما ٹائم ءَ ایگری بیتا، منتگ کہ اسے شما بزیرتا گد۔ گڑا ہمشی ما زرتا، مرچی ہمے پروگرام ءَ کنگ ءَ ایں۔ انشاءاللہ تعالی اور دیما بھی میں انشاءاللہ تعالی ما معذورانی ہمراہ داری کنیں اور آیاں شتر شتر آنی زندے گوازینگ ءِ کوشش کنیں کہ آیاں زند شری سرا بگوزنت۔ اونی من چیئرمین صاحب ءَ درخواست کناں کہ اسن بہ کمو گپ ترانے بکن۔ سماجی ورکرے، پولیٹیکل ورکرے، دست ذمہ داری مئے پام مئے معاشرہ نشتیں سرپد مئے گوادر مئے لوگ ایں، و ادے لوگ نندوک مئے لوگ ءِ مردماں۔ دومی، معذور یک ڈسیبل پرسن ہمایاں کہ ادا کس باز کم مردم آیاں نزدیکی کم، سوشل ویلفیئر ڈپارٹمنٹ شہداد ءُ آئی سنگتانی، کہ آ ٹیم ءَ اسپیشلی معذورانی گپ ءَ جاں۔ چونکہ ما چارے کہ ہر یکے آئی ءِ منائینی، ہر یکے وتی تیاریاں۔ ادا مئے بدبختی، مستریں بدبختی کہ ادا ہر یکے وتی واسطہ زندگی۔ مردم ہما کہ دگر واسطہ زندگی۔ تو ما حساب دی نشتیں سول سوسائٹی دفتر ءَ۔ ما یک دو چین کتگ کہ مارا گونڈو چین کنگی، ڈونیٹ کنگی بوت، گڑا ما واجہ جی رابطہ کتاں، واجہ مشکل کاراں بوت۔ تو ہمے دے تو کارا نیکیں کارا کتاں۔ گوشے تو بسم اللہ۔ آئی چونکہ ما سوشل ویلفیئر ءَ مارا 30 گونڈو ءِ لسٹ داتا، چونکہ 30 گونڈو ءَ ما شین کنگ ءَ۔ ایشی ءَ بعد چونکہ ما سرپد بیں، انی گوادر پیس کمیٹی بھی بنتا۔ پیس کمیٹی ءِ کہ نہ منشیات سرا کار ایں۔ ہما مردیں آدم کہ منشیات ءَ انوالو آں، آئی چکانی واسطہ ہم، 30 گونڈو ءِ چکانی واسطہ ما ارینج کتگ۔ و ہما مردم کہ غریب آں، چنا کل ملا کے 80 مردماں ما گد ڈونیٹ کنگ ءَ ایں۔ اور چونکہ سوشل ویلفیئر ءِ ما سک باز قدیر لقمان صاحب ءِ اور یہ ٹیم ءِ، شہداد ءِ، واجہ غنی ءِ، میڈم ءِ، کمبر ءِ، لذین شکریہ ادا کنیں، چونکہ اے ٹائم چھٹی ءِ ٹائم ءِ، اے ٹائم عام مردم ءِ لوٹائینتگ دفتر پہ ما سرپد باں۔ اے یک انسان دوستی ءِ، مہر وتی علاقہ ءِ مردمانی گوما نزدیکی ءِ یک ثبوت ءِ چین کنیں۔ یا برے پدا واجہ شیخ کہ آئی ءَ او ہما سنگت انت، ہما سنگت کہ سول سوسائٹی ءِ مردماں، مئے سنگتاں سپورٹ کناں و انشاءاللہ ما اے کوشش کنیں، جدوجہد کنیں، چونکہ ادا ما یک دو پٹیشن ہم داخل کتا و مزید ما یک کارے کنیں، چونکہ ادا ڈسیبل پرسن کہ ہستاں، معذور کہ ہستاں، اشانی نوکری ءِ کوٹہ اگاں مختلفیں ڈپارٹمنٹ ءَ پوسٹ کایاں، آئی توکا ما مختلفیں ہیڈ آف ڈپارٹمنٹ ءَ گوشیں، رویں ملیں، اگاں نہ بی، و اے کارا ما ہم کنیں کہ ما باقاعدہ وکیلے ہائر کنیں، وکیلے ہائر کنیں آئی واسطہ، و آیانی جنگا بحیثیت عدالت ءِ تھرو، چونکہ آیانی مخصوصیں کوٹہ 5 فیصد آیاں برسی۔ و اے حوالے من ماشاءاللہ شکیل غریب ہستاں، ہستیں دگہ سنگت ہستاں۔ او آیانی گوما گون بیں۔ منت وار۔ من دستبندی کناں کہ چیزے تران بکنیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ درستاں چہ پیسر ما چیئرمین محمد جان صاحب ءِ، حاج صاحب ءِ، واجہ شیخ صاحب ءِ اور گوادر سوسائٹی ءِ لوٹی سنگتانی منتوار آں کہ آیاں کہ استیں معذوریں ہمے کہ مئے گونڈو استاں۔ یقیناً لفظ معذور ما اشکنیں، ما سرپد بیں کہ آ بلکہ مارا چہ کمتر آں یا کہ دگہ سوسائٹی ءِ مردماں چہ کمتر آں، بلے منی ہیال ءَ یک لفظے کہ آیانی صرف توار کنگ ءِ واسطہ انچو ما ایں، انچو آیاں، منی خیال ءَ آ کسا چہ کمتر نہ انت۔ او گوادر تیوہ سوسائٹی ءِ سنگتانی ما اسپیشلی منتوار آں کہ آیاں احساس کتا کہ آیاں کستیں ایشاں ہم وتی چوک، وتی برات، وتی سوسائٹی ءِ حصہ سمجھ کے یک کسانی ایفرٹے کتا۔ یقیناً ایشانی ریکگنائز کنگ ءِ واسطہ، ایشانی دلبڈی ءِ واسطہ یک مزنیں ایفرٹے زانگ بیتیں و مارا سوسائٹی ءِ توکا بحیثیت ذمہ دار یا کہ سوسائٹی ءِ کستیں حصہ درستاناں اے ریئلائزیشن بہ بیتیں کہ مئے کش و کرا ہم تنگ دستیں مردم استاں یا کہ معذور استاں یا ہرچی کہ استاں، آیانی کستیں احساس کنگی و آیانی ہرچ وڑیں کمک و مسئلہ و چیزے کہ بیتیں ہمراہداری کنگی۔ چوش کہ ما بحیثیت سوشل ویلفیئر آفیسر یا کہ ادارہ نمائندہ، ما اپریشیٹ نہ تھنا کناں سنگتاں گوادر سوسائٹی ءَ، ما انشاءاللہ ما بحیثیت ما نی یا کہ مئے ادارہ یا قدیر صاحب کہ مئے سنگت موجود نہ، مئے ڈائریکٹر ءَ، ما ہر وقت شمئے ہمراہ ایں یا کہ کجام بھی یک ادارہ یا کسی کہ آ احساس کنت کہ ادا معذور باں یا کہ ٹرانسجینڈر باں یا کجام بھی سوسائٹی ءِ ما کہ استیں مارجنلائزڈ کمیونٹی کہ استاں یعنی واسطہ ایفرٹ کنگ لوٹاں، ما ہرچ وڑیں پاسبلٹی مئے گوما بیتیں، شپ بی، روچ بی، چھٹی بی، کار بی، ما ہر ٹائم ءَ کسانی واسطہ حاضر ایں۔ چوشکہ وقت کم ایں، ما باز گپ نہ کناں۔ یک بری پدا ما واجہ شیخ صاحب ءِ، حاج صاحب ءِ، چیئرمین صاحب ءِ و دگہ سنگت کہ ہرچی استاں، گوادر سوسائٹی و منی سنگت کہ ہرچی استاں، منی آفس ءِ، من درستانی منتوار آں کہ آیاں کستیں اے پروگرام برجم داشتا و کستیں مارا شرف بخشتا۔ منتوار۔